بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ میں اپݨے ویوراں نال اے ڳالھ شیئر کرݨ چاہنداں اور اپݨے ویوراں کولوں ہک ریکویسٹ وی کرݨ چاہنداں، کیونکہ میرے کیتے جیڑھی اے ویڈیو میں بݨینداں، میرے جتنا وی ویورز ہن، میرے ݙیکھݨ والے، اور میں ایں چیز کوں ݙسینداں کہ میری ویڈیو دے اُتے جیڑھے ویوز آندے پئن یا جیڑھے میریاں ویڈیو کوں ݙیہدے پئن، 100% دے وچوں 77 کولوں 78% لوگ جیڑھے میری ویڈیو ݙیہدن، او ہن انڈیا توں۔ اور میری 100 دے وچوں 16 توں 17، 18% ویڈیو ݙیکھݨ والے جیڑھے میرے دوست ہن، میرے ویورز ہن، او ہن بنگلہ دیش توں۔ اور 100 دے وچوں جیڑھے گھٹ توں گھٹ میرے ویورز ہن یا میری ویڈیو ݙیکھݨ والے ہن، او ہن میرے پاکستان توں۔ پاکستان دے وچ میری اے ریکویسٹ ہے اور میری ایں چیز دے اُتے اے ڳالھ کرݨ چاہنداں کہ میری ہک سرائیکی زبان ہے۔ سرائیکی زبان دے وچوں اگر 100 دے وچوں میکوں 77 کولوں 78 بندے ݙیہدن انڈیا توں، میرے ویورز ہن، اور میکوں 100 دے وچوں 16 توں 17 بندے ݙیہدن بنگلہ دیش۔ ایں چیز دے وچ کہ میکوں ایں چیز دا تے علم ہے کہ انڈیا دے وچ سرائیکی زبان وی کوئی نہیں اور بنگلہ دیش دے وچ وی سرائیکی زبان کوئی نہیں۔ انہاں دے وچ میکوں دے اتنا ویوز آ ویندن۔ اور پاکستان دے وچ الحمدللہ میں سرائیکی زبان دے وچ ویڈیو بݨینداں اور میری سرائیکی زبان دے اور میری سرائیکی قوم کروڑاں دے وچ ہے۔ اور میکوں انہاں دے وچ ویوز کتنا آن کے ملدن؟ 8، 10، 15، 16، 18۔ تے میری اے ریکویسٹ ہے اپݨے سرائیکی بھراویں کولوں کہ میں ہک ویڈیو بݨینداں اور 1.5 سال تھی ڳئے میکوں اے ویڈیو بݨیندے ہوئے اور محنت کریندے ہوئے، تے میری کوئی ویڈیو اڳوں تے نہیں پئی نکلدی۔ اور میری سرائیکی بھراویں نال اے ریکویسٹ ہے میرے ویوراں کولوں کہ کم از کم اے جیڑھی ویڈیو میں چڑھیندا پیاں اور ایں ویڈیو دے اُتے لکھساں کہ میکوں کم از کم میرے 10 کے ویوز کرا ݙیو۔ 10 کے ویوز تے کرا ݙیو، اتنا تے کرا ہی سڳدے ہو، کیونکہ تساں کرݨا تے ہک شیئر وی ہے اور ݙیکھ کے باقی اے کیونکہ ویڈیو وی ہر بندہ ݙیہدے اور میری ایں چیز دی کوشش ہے کہ میری ویڈیو اور پہنچے، اے میری ریکویسٹ ہے سارے ویوراں کولوں۔ انشاءاللہ ایں ویڈیو دے اُتے میں امید کریساں کہ میرے ویور میری کافی سارے سپورٹ کریسن۔ باقی اللہ پاک تہاکوں جتھاں سلامت رکھے، جتھاں وی رکھے سلامت رکھے اور ہسدا تے وسدا رکھے، اے میں بھرا دی دعا ہے۔ باقی میں ایں ٹائم اجازت چاہنداں، اللہ حافظ۔